سلام علیکم برادران عزیز و هموطنان گرامی قدر، خوش آمدید به کانال ما. نوار امروزه ما عبارت است از زبان ترکی درس 11. چخیلی که به شما معلوم است از درس 1 تا 10 در صفحه ما در کانال ما در یوتیوب هست. این یک درس 11 ما شروع میکنیم. دفتراتون و روچکاتون گرفتن نوشته بکنین، خیلی فایده های خوب به دست میارین ان شاء الله. خب ما شروع میکنیم با کلمه هایی که در زبان ترکی خیلی به کار می آید. گون، گون، روز. بگون، بگون، امروز. دون، دیروز. yarın، فردا. önceki gün، پریروز. ertesi gün، پگاه دیگر. ما و شما میگیم پگاه دیگر. ertesi gün. önceki gün پریروز می شود. önceki gün پریروز. ertesi gün پگاه دیگر. خب این بود کلمه هایی که برای ما و شما ضرور است. خب sabah، sabah، سحر. öğlen، öğlen، nisfi روزی. ما و شما میگیم abed. akşam، بگاه. gece، gece، şab. önce، قبل، پیش. sonra، بعد. ما و شما اگر بگیم که پیش از abid میگیم öğlenden önce. یعنی که پیش از abid. اگر ما و شما بگیم بعد از abid öğlenden sonra میگیم. یعنی بعد از abid öğlenden sonra. Sabah، öğlen، akşam. Sahar، abid، begah. Gece، şab. Gece gündüz. Gece gündüz. Gece gündüz. Şab ruz. Her gece, her şab. Her gün, her gün, her ruz. Geceleyin، vakti şab. Geceleyin yani yak vakti az şab. Geceleyin. Her gece، her gün. خب برادران عزیز، درس خوب با دقت گوش بکنین، کلمه ها را از یادتون نبرورین. Bu sabah، bu sabah. این سحر. yarın öğlen. Farda nisfi ruzi. Yani paga abed. Dün gece. Dine şab. Geçen akşam. Begahi گذشته. Öğlenden sonra. Ba'di nisfi ruzi. Yani ba'd az abed. Kahvaltı. خوراکی صبحانه. kahvaltı خوراکی صبحانه. öğlen yemeği خوراکی abed. Yani abed کردن. nisfi ruzi. akşam yemeği خوراکی begahi. akşam yemeği خوراکی begahi. takvim، takvim. hafta، hafta. ay، ماه. yıl، sana، سال، sana. و تاجیکی ما میتونیم sana بگیم. hafta sonu، اخیری hafta. ayda، در ماه. aylık، ماهانه. hafta günleri، روزهای hafta. hafta günleri، روزهای hafta. pazar، pazar. yakşambe. Yani bu şuma میگیم بازار. pazartesi، دوشنبه. salı، سهشنبه. çarşamba، çarşamba. همین çarşamba که ما شما با ترکی میگن çarşamba. perşembe، پنجشنبه. cuma، cuma. cumartesi، şanbe. perşembe. پنجشنبه ما شما با ترکی perşembe میشه. perşembe. aylar، ماها. خب ماها با ترکی حاضر ما و شما حساب میکنیم که ماها با ترکی چی میشوند؟ نام های ماهای سال چی میشوند؟ خب ocak، ocak. yanvar. şubat، şubat. fevral. mart، mart. nisan، april. mayıs، may. haziran، iyun. خب haziran، iyun. mayıs، may. april، nisan. mart، mart. fevral، şubat. yanvar، ocak.
تموز ایول تموز ایول آغوستوس آغوستوس آغوست Eylül Eylül Sentyabr Ekim Ekim Oktyabr Kasım Kasım Noyabr Aralık Aralık Dekabr. خب برادران عزیز ما میگذاریم به حساب کردن. سعی حساب. برادران عزیز حساب نوشته کردیم با زبان ترکی و با حرف های تاجیکی رقم ها را. 1 1 1 2 2 2 3 3 4 4 5 5 6 6 7 7. خب در این طرف با حرف های تاجیکی نوشته کردیم همین کلمه های ترکی را. 8 8 9 9 10 10 11 11 20 20 30 30 40 40 50 50 50 50 60 60 70 70 80 80 90 90 100 100 1000 1000. خب برادران عزیز سارو صفتlar صفت‌های سوالی، یعنی در زبان ترکی چند نمود سوال ها می شود. سارو صفتlar صفت‌های سوالی چند نمود سوال ها. شروع میکنیم. نه نه چی، nasıl nasıl چگونه، nice چطور nice چطور، ne gibi ne gibi misli çi، ne biçim ne biçim çi şakıl، ne biçim çi şakıl یعنی به چی شکل. یک بار دیگه میخوانیم. نه nasıl nice ne gibi ne biçim. خب kaç kaçıncı، hangi ne türlü، çand çandumin kadom çinav. Kaç çand kaçıncı çandumin hangi kadom ne türlü çinav. ترکیش یک بار دیگه میخونیم. kaç kaçıncı hangi ne türlü. خب برادران عزیز این بود درس امروزه ما. درس امروزه ما با پایان رسید. امیدوار هستم که این درس برای شما یک فایده میرساند. خب فکرهاتون حتما در زیر این ویدیوها نوشته بکنین، ویدیو را به دیگران روان بکنین. خداوند حافظ ما و شما.